بسم عب وولد ومنفس قدوس أحدو أملاك أمين. سلام إحنا حبلينا أوميغا تيولوجي تخطاتلتي كلهم ببزالخمو سلام إكزابير يبزحالخم. لو مدما آرون زفتورو فتاري بزبل نايبولي كدانو كهن آرون انتا عينت فتاري كم زفتاره كنرئينا مالتي مسنا لومي كهناتون بزح زي مساسلو من نقرات اللو نساتون حدا بحدا كنرئيومينا سكاعت مرتنا حصر زبالة بروغراماتين أنا قرب زلنا كيسلتشو وكم بمالت كناتو لومي عمرنا زوسلو بزحات أبي يوتيوب سلان نرئي نزي ساعات تنوحنا كلمة على تغيريو خلي ساعات كريو ناولهم كي تزاناقو عمنتان حصر زبالا بروغرامات إنا نقرب لهم زلنا مون زين 10 دقيقة زي تملئ زاجز هيهم كتسمعوا كتكتاتلوا مسيوتكم ون كتنصاصروا حضرا نبل بروغرام زين ندالو زلنا بحقي افتي فيور كنر انت لنا بطعمي زغرمنا زلو هوت ايشو تزخون نيرو وانا وخنتات تعدي زلو اغلي خمزي ولا اغلي نابزي وصه نابزاتو يلنا نا بوليتيكاتن اتنرنا كندي فيور متراخب نيرو نغير جن نسو ايدلنان لومي ترايو صباح وفاشنو زحالفو بروغرام اين قربن ابز مص عامت ون دحر 10 عامت ون دحر 10 عامت ون كرأ زخيل قوامي زخونة تمرتين عن الدال زلنا نحزي بزح في ورك نركبلنا نقبرو صحرات يلن قاسيلهم كترئيو ولا دون كرئيو زخيل قوامي زخونة دايناميك زخونة بروغرام إن نصرح زلنا أمون زي مقبة نفس سلا زخونة نزي ونقزيه بهم كمتان بوليتيكات نطفوا ننفسهم ون كلو لسقا كلونا نفسي ولو أبتاتنا ننفسنا ون مقبة نفسي أمزي زي ون حدرا كنبلوكم ندلي مولما أنتي انت أنا كنرئي بزعبا مصنعتي حمستو حقاقاتنا نصنع زلنا مالتيو آرون زفت ورفت آري بزبل نرئيو انت ايو سوري عمص حزب اسرائيلنا نرئي بزي اسرائيل اغزابير كاب ግብጽ مسوصم افت مدره بدا ان هلو موسى ናብ ደብረ ሲና ከይዱ ነይሩ ኣብ ደብረ ሲና ከም ተንፈልጦ 40 መዓልቲ ተጸበዩ ንሳቶም ድሕሪ 3-4 መዓልቲ ክመጽ ኢሎም እናተጸበይዎ 40 መዓልቲ ተቐሚጡ ምንም ከይበልዐ ምንም ከይሰተየ ካብኡ ኮሚቴ አቋቂሞም በቃ ናብ ዝነበርናዮ እንመለስ ኢሎም በቃ ትሙስየውን ናበይ ከም ዝኸደ ይንፈልጥን ስለዚህ መርሒ ስለዘድለና መርሒ ፍጠረልና ኢሎም ከምዞም ኣህዛብ ተሸኪሞም ዝኸዱ ጣዖት ከም ዓይነት أملاح فتقرلنا يلوم نآرون أجدي دم حزمه ده حرفت فيديو خطري وايهم كم زي ولا تتقصون زازات معرف سلاسان كلتن كم زي ولا مسيه كاب إمبا مسدم قويه اتوم هزبت أكيبهم ناب آرون كدو ما نزي كم مدري جبس إذا وصلنا مسيه انتاي كم زرخبو عين فلت إني نامو تس كأدمينا زخدو أمالخت جبر لنا بلوه جبر لنا أمالخت اللي حورو بكأدمينا በቃ ቀድሜና መሪሖምና ዝኸዱ አማለክት ገበረልና እግዚአብሔር ወየቅ ቀድሚኦም መሪሑ ባሕረ እስራኤል ባሕረ ኤርትራ خفيلو አሻጊርዎም መዓልተ በደመና ወለሊተ በብርሃነ እሳት እናመርሖም እንሃለወ ንሱ ገዲፎም ካለ ዘርአ አምላኽ ዘይርአ አምላኽ አነ ሕልወክም ኣለኹ ኢሉ መልአኩ ልኢኹ እናመርሖም እንሃለወ ንሳቶም ግና ዘርአ አምላኽ ደለዩ ማለት እዩ ወቃ አይሙራና ካብ እግዚአብሔር ከለቅ እንተሎ ዝረአዩ ነገራትዮም ኢና ምንድላው ንጅምር ማለት እዩ መንፈስና ካብ እግዚአብሔር እንደሐለቂቁ ምስ እግዚአብሔር ዘሎ ርክክም እንደሐለቂቁ ብኢድና ንሰርሖም ብባዕልና ንሰርሖም ነገራት ናብ ምምላኽ ኢና ንኣቶ ማለት እዩ በዚ ግዜ አሮን ድማ ብጣዕሚ ተጨነቀ ታይበሎም ኣብ እዝንኹም ኣብ ጻብዕትኹም ኣብ ክሳድኹም ዘሎ ወርቂ ሁሉ ኣምጹለይ በሎም ንምንታይ ከም ዝበሎም በቃ ንሳቶም ወርቂ ስለ ዝፈትኹቶም እስራኤላውያን حقيقي ناولو مسيا كمصيمه كغلاغلن እዩ በቃ ንሱ ከም ድላዩ ገብር ይሉ ተጨኒቁ እዩ
ንሳቶም ግና ወዮና ሰይጣን ጉዳይ ኮይኑ ወዲያውን ብሓደ ግዜ ኣኪቦም ሃብዎ ኣኪቦም ሂቦም ካብኡ ንሱ ናብ ሓዊ እተዎ ሕዚ ንሱ እውን ከምቲ ሓደ ናይ ተርጉማን ዘብልዎ ናብ ሓዊ እተዮ ምራኽ ኣምላኽ ክሰርሕ ኢለ ግን ኣብኡ መኺኹ ተሪፉ ንክብል ሓሲቡ ነይሩ ናብ ሓዊ ምስ ኣተዎ ግን ወዲያውኑ ከምቲ ትርእይዎ ዘለኹም ኣብ ስእሊ ናይ ምራኽ ምስሊ ኮይኑ ወፅዩ ማለት እዩ ንምንታይ ምራኽ መሲሉ ንምንታይ በግዕ ዘይመሰለ ንምንታይ ጠሊ ዘይመሰለ ኣብ ግብፂ እውን ይምለኽ ስለ ዝነበረ እዩ ናይ ምራኽ ምስሊ ኣብ ግብፂ እውን ይፈልጥዎ እዮም ኣብቲ ከባቢኦም ዘለዉ ኣህዛብ እውን ናይ ምራኽ ኣምላኽ ምስሊ ናይ ምራኽ ምስሊ ዝኾነ ኣምላኽ ስለ ዘለዉ ስለዚ በቲ ሽዑ ግዜ በቲ ከባቢኡ ዝነበረ ሕብረተሰብ ተፈታዊ ኣምላኽ ስለ ዝነበረ እዩ ሰይጣን ድማ ነቲ ኣብ ግዜኡ ኣብ እዋኑ ዘሎ ተፈታዊ ነገር ኣምሲሉ ኣውፅሎም ማለት እዩ እዚ ከምቲ ትርእይዎ ብጣዕሚ ተፈሲሖም በቃ ብጣዕሚ ተሓጒሶም እዚ ምስ ረኸቦም ማለት እዩ እታ ቪድዮ ከርእየኩም እሞ ብድሕሪኡ ናብ መወዳእታ ክንኸይድ ኢና እዚ እቲ ኣሮን በቃ ኣማልኽቲ ግበረልና እቲ ሙሴ ጠፊኡና ኣለሞ ኣምላኽ ሰርሐልና ይብልዎ ኣለዉ Where could I bring you except to Egypt? Where there is death? No, where there's food. Pharaoh would kill us all. Not if a god of Egypt went before us. You could make one for us, Aaron. No, Aaron knows the art of the temple. I will not. But we can't remain. He will not. He would rather see our flesh rot in the wilderness. You will make a god for us. A god of gold. እግዚአብሔር መፍራሕ ተቋሪጽና ንካህን እውን ይንፈርሕን ንፈርሖ ነገር እውን ኣይህልና ብዚ ምድሪ A golden calf. ጎልደን ካፍ ናይ ምራኽ ወርቃዊ ዝኾነ ኣምላኽ ሰርሐልና እዮም ዝብልዎ ዘለዉ Bring baskets, buckets, jewels, anything you have. Break off your earrings. ረእቲ ወርቂ ብሓደ ግዜ ከም ዝእክብዎ ተመልከቱ ሕዚ ሙሴ እቲ ኣሰርቱ ትእዛዛት ጽላት ተቐቢሉ ካብ ደብረ ሲና ይወርድ ኣሎ We're gathered against you, Moses. You take too much upon yourself. We will not live by your commandments. We're free. There is no freedom without the law. Whose law, Moses? Yours? Did you come? Follow me. Blasphemers! God has set before you this day his laws of good and death and evil shall die by the law. ካብዚ እንታይ ኢና ንምሃር እንታይ ኢልና ለምውን ኣሮን ዝመስሉ ካህናት ቀሳውስት ኣለዉ ቀዳማይ ኣሮን ህዝቢ እንታይ የድልዮ ዘይኮነስ ህዝቢ እንታይ ይደሊ እናበሉ ስምዒት ህዝቢ ከማልኡ ዝፅዕሩ ናይ ዘመንና ሰባክያን ምሳሌ እዩ መብዛሕትኦም ሰባክያን እንተሪኢኹም ኣብ ኣውደ ምህረት ወፂኦም ነቲ ህዝቢ ዘድሊ ዋላ ክሰምዖ ደስ ዘይብሎ ይኹን ነቲ ህዝቢ ዘድልዮ ዘይኮነስ እቲ ህዝቢ እንታይ ይደሊ ናይቲ ህዝቢ ስምዒት ናይቲ ህዝቢ ድሌት እናደለዩ ነቲ ህዝቢ ክሕጉስ ኢሎም ዝሰብኩ ዘገልግሉ መዓት እዮም እዚ ናይ ኣሮን ምሳሌ እዮም ካልኣይ ኣሮን ንሰብ ፈሪሖም ሕጊ እግዚኣብሔር ንዝጥሕሱ ኣገልገልቲ ምሳሌ እዩ ንሰብ ብምፍራሕ ማለት እዩ በቃ እግዚኣብሔር እንታይ ከይብለና እንታይ ይብለና ዘይኮነስ ሰባት እንታይ ይብሉና
ኣገልግሎቶም በቃ ንተርእዮ ንሰብ ንክፈት ወሎም ኢሎም ዝሰርሑ ንእግዚአብሔር ፍርሃት እግዚአብሔርን ዘይብሎም ኣገልገልቲ ስለ ዘለው ኢና ከምኡ ንብል ዘለና ሳልሳይ ደቂ ንስኦም ወንጀል እናሰርሑ እናረኣዩ ንዘይግደሱ ዘይግስጹ ቀሳውስቲ ምሳሌ እዩ ሎሚ ክንደይ ሰበስልጣን ኮይኖም ከም ድላዮም እናገበሩ ንስሓ ቦታት ኣለዎም ቀሳውስቲ ኣለዎም ኣይግስጹን ዋላ ጳጳሳት እኒዎም ኣይግስጽዎም ስለ ዝፈርሕዎም ሃፋትም ኣለው ገለገለ ነገር ስለ ዝህዎም ገለ ስለ ዝሽጉጥሎም ናይ ተሕስዶ ናይ ገለዶ ናበሉ ስለ ዝህዎም ቶም ሃፋትም እናበደሉ ኣይግስጽዎም كلت سلستن استن نحزو أيجسصومن كندي بدل النبصحو أيجسصومن إزيوم ناي آرون مسالي إيوم لمون نإجزابير جاديفنا ناي سبات الدلية النمال انتو غينا آروناوياننا نحنا سلازي إزي عبي مسالي إيوم أبدي سواز بحال عبي كتما صلات زحازو صلات زلوم أو جزوم صلات زلوم تاوت زلوم حفاتم اللو تم قساوست يوم خيدم زعطنلهم منم قسات يوم خيدم زعطنلهم ጳጳሳት يوم ባሪኾም ዝህብዎም ምክንያቱ ሃፋትም ስለ ዝኾኑ ጌጋን ናሰርሑ በየገዙ ከም ጣዖት ጽላት እናቕመጡ እናርአይዎም እዚ ኣይግባእን ክንዲ ማለት በቃ ንሳቶም ደስ ክብሎም ከም አሮን ዝገብሩ ዝገደዱ ለምውን ኣለው ከም አሮን ዝገደዱ አሮንስ ምናልባት ሃርሞኒ እዮም ቀትሉን እዮም ኢሎም ፈሪሑ ክኸውን ይኽእል ብሓቂ أقل إنكم كفرح يبلون سكع مسوعتنا نحق حزوس كع مسوعتنا كفل الله ومبر كفرح يبلون جن بتعمل جنكي وشتين يرو أرن لو ما جن خبرهم نكي قد لهم نخي يصلوا تان صعبونتهم نكي يحدقوا إيلهم مؤمنان كنت دلهم حتى الناس صرحوا كنت دلهم النخون دلهم النمسلو سوق لهم زرقهم كأساوست لمون اللو سلزي كابزين نمهارو زي نايك أساوست نأقل قلتي عباي ملأخت إياه سلازي تجهجتات بجنوء كرم اللوه زبدلو السبات كقصص اللوهم كما يوحنس أفو كم إلياس سكما أزيانو تحنا كسو بكليون جاءت كمو سكما أزي بحتاتهم نحنكسهم تنبرو إلو إلياس ني أكاب كم زقصصو يوحنس متمك ني هيرورس يدل وقت تاوسو بأسيته هو فيليبس ناي فيليبس حوخا سبيتي كتمرعو كتحزا أيقب أكان يلو أبيت منكس تخيدو كم زقصصو لمون تحق حزناك نقصص يقبا بوليتيكا نياتات زغلا يتفقات الناطفقو زقصصهم سلازي اللي كواد أس ناو كوين كادري بمخان بزح نقرات ون النرئي سلازي لنا زات فأخلو كقصص اللو ما نم يخون من زخونا يخون حبرات سب زبدل كقصص يزلو سلازي كأساوستي أبزي أقوامم كبرتعو إنا حدرا نبلمو نلومي حصر بزبالة بزي أخلنا أبغى على دما غص على عرب دما بخال عرستي كنملسينا نلومي بزي أخلنا وسوات الإجزابير